Donc les marcottes il est intéressant. نمشيو لشي الميكرو نبداو بروجي اوفار اللي تعديت الماكيت شفتوها. هذا بروجي سي ان كونكور بحنا عملته يانا بيتا بايور دو فون. يانا بيتا هي ممولة اسوسياسيون هي اللي ربحت زاد لابيل دوف، و لاسوسياسيون نتاع تونا روز في جربة et municipalité نتاع ميدون. دونك سي ان بروجي كون ابيل بارتيسيباتيف. شاركوا فيه برشا اطراف متداخله. الوغ تونا روز اللي هي لاسوسياسيون كي ربحنا كونكور جاتنا قالت لنا راهو احنا فوالا لي بوزوان تاعنا، رانا نحبوا نعملوا حاجه مع سكان الحي ونشوفوا هما شنو يحبوا، خاطر هما خذاو الارض عطاتهم البلديه معناها كري الارض دايوغ سي تاع بروتوتيب بروجي هذا نحبوا نحاولوا نعملوه في تونس الكل. دونك احنا عندنا توا شكون يجينا يقولنا مثلا نحب نعملوها في بلديه كرتاج في بلديه كذا، خاطر ما تعرفوا احنا عندنا ديما في البلان داميناجمون تاعنا عندنا لي فيد هذوكم يوربان اللي هما نورمالمون سي دي اسباس فير، لكن البلديه ما عندهاش فلوس تهملهم، يا ما يوليو صاب زبله يا ما يوليو معناها مهملين سوغ لو بلان فيجيتال اكسيتيرا. دونك هما تونا روز حبوا البارك هذاك اللي هو كان مناج قبل يعملوا فيه ديزاكتيفيتي بور سكان الحي. عملوا له سكون ابيل ماينكرافت، تعرفوه هذاك لو جو، جابوا الصغار تاع الحي والكبار اكسيتيرا وقالوا لهم صورونا شنو تحبوا. معناها احنا مش احنا عملنا بروجرام، احنا خدينا البروجرام وحاولنا نردوه بروجي. دونك vous voyez les enfants ils ont dessiné قالوا نحبوا تيران تاع سبور ملتي سبور، ميم سي الارض صغيره اما تيران ملتي سبور معناها نجموا نلعبوا فيه فوت باسكيت اكسيتيرا. يحبوا الكبار قالوا نحبوا بيتونك ونحبوا جو ديشيك جو دو دام معناها نجم نقعد نلعب جو ديشيك جو دام. نحبوا فوروم معناها بلاصه نجموا نعملوا فيها دي رونكونتر، نعملوا فيها دي اكتيفيتي بروجيكسيون سينما اكسيتيرا. دونك ابارتيغ من ماينكرافت هذايا احنا عملنا البلان ماس نتاعنا. لكن كوم زاد il fallait faire un projet écologique il fallait que un habitat طلبوا معناها نكون البروجي زاد ما يتكلفش avec des produits locaux écologiques etc. Donc voilà هذا البيتونك هذا البلان ماس هذا terrain multisport. Voilà, donc le projet c'était quoi? C'était de créer هو حي شعبي فيه سكان جايين من الجمهوريه الكل، كان من جنبه يعني الودله وكل شيء لزون توريستيك حاجتها بخدامه. دونك جاوا برشا الجمهوريه وعمروا الحي هذايا ولاد عمر، وقعدت لهم الاسباس دو ماناج هذايا فارغ ومهمل وفيه يعني ديزاكتيفيتي مش باهيين بالكل. دونك قلنا لهم بني على بني on va vous faire une ceinture verte. Donc on a لهم une ceinture verte tout autour du terrain ومن الداخل on a mis les activités تاعنا هاي ceinture verte. Donc tout autour végétation. Voilà, pépinière. Le thème تاع الجمعيه تاع المعاقين تاع ميدون قالت احنا باش نحطوا واحد من المعاقين يعني ينجم يتهل بالواحد بالفيجيتاسيون يبيع بيبينيير يبيع نوار يبيع سمين ولا شنو، و en même temps هو سي في l'activité ça valorise le thème. Donc ça c'est les images synthèses. هذوما لي سيت دو فورماسيون عملناهم. واحده على الجير، واحده على البي تي سي، واحده على الفوت، واحده كذا. Voilà, principe tectonique. Donc on a travaillé sur 3 principes, le principe tectonique, principe bioclimatique ou principe de avec plusieurs matériaux. احنا عندنا توا عاده انه نعملوا بلان ونقول واحد يهز دونك يهز بالكوتو اكسيتيرا. دونك on a voulu montrer et ça c'est une notion اسمها تكتونيك هذه كيفاش نجم نخدموا ستركتور في الدومين نتاعنا، كيفاش لا ستركتور ما تكونش نبني نصور بنيه بعد نقول توناتي الانجينيور وحط لي العص، لا تكون ستركتور تخممها في بارتي انتيغرون دو طون اركتيكتور. داكور دونك هذه هي الفكره. ولقينا اللي احنا في التراث نتاعنا جدودنا كانوا يخدموا كسوار جدودنا كي يقول جدودنا معناها يكونوا الرومان يكونوا فراعنه يجم يكونوا نوبه اكسيتيرا، معناها جدودنا دون لو سونس لارج جيولوجيك تاعو كيما يقولوا الجيولوج. Donc on est de ce courant de pensée. On pense que ريت ناس توا احنا كي نجيو نقولوا نعملوا لكم فوق قبه يقول لك لا ما نجمش نطلع ليتاج كي تعمل لي قبه. فاهمين البروبليم كون هي في اللات الكليون قالوا كيفاش كي نحب نعمل تاع ثاني يعني يقولوا لي تنجم تعمل تاع ثاني مش مشكله. يقولوا لا كيفاش حتى لي زانجينيور يقولوا نو كيفاش الوغ احنا جدودنا يعملوا 3 ايتاج شنو الكبيرات هذه avec les techniques نتاع قبل واحنا بالار دي ام وباللي تكنيك اللي عندنا توا وبالماتيريال اللي عندنا ما نجموش نعملوا معناها فوت سور فوت.
فما اركيتكت اسمه مارمي مالوروزمون برشا دي اركيتكت حاولوا كيما في حسن فتحي معناها في مصر مثلا فما ناس خدات كيما نقولوا خداو المنوال شمعه وكملوا معناها سيغ سي تراس مارمي عمل حاجه مزيانه برشا دونك اركيتكت جا في البيريود دون كونستركسيون بعد الحرب كانوا زاركتيكت فرونسي يبنيو قال هاو عندهم اركيتكتور لوكال مزيانه وسهله وبيك دي ماتيريو لوكو لا سيمون لا بيطون لا حتى علاش احنا ما نحاولوش نعملوا et là eu cette réflexion اللي نسميوها l'ingénierie critique et il a fait des projets très intéressants que تحبوا تعرفوه مارمي عمل دي ليسي عمل دي زيكول ليسي كارتاج معروف عمل ليسي بتاع شو اسمه غار الملح عمل بوكو دو باتيمون عمل زاد المكتب نتاع دويرات مالوروزمون تو هلكوها كومبليتمون عمل فيها ان مور كي ان مور شوفاج في مرقف شوفاج ناتوريل في اللي تو يتسمى معناتها شو اسمه هو بي كنديان هو عاملوا ديجا افيك دي تكنيك معناتها انسيان تراديسيونيل اللي هما فريمون معناتها لا ديفيرونس دو بريسيون ما بين لا زون فرويد ولا زون شود دونك سا في ان تيراج دير اي سا في سيركولي توا مليق عندنا تصور مشينا مره صدفه ليقوا سكروا حتى ما فهموش اللي هو ريت الصاله هذه من تحت فما رادياتور دونك سيركولاسيون دو دير هكاك وفي الحيط تعدي يدك فهمتني في طنبك موا جويي موا دوت تحط الهواء بارد فهمتني يبرد دونك ان سيستيم فريمون دو فونتيلاسيون دو ليسباس كي لا تروفي شي نو كي لا تروفي شي نو موجود حتى في الحمراء وموجود في العراق في سوريا اكسترا تكنيك tout à fait دونك في العالم فما بوكو دو جون كي اون ريفليشي مثلا فوت خاطر برشا توا يقول لك لا فوت نو سي اونسيان سي معناها يخدموا هما بزنوما فوت هيك الفوت اون بلان سانتر هكا او احنا حابين نوريو واللي هذا هو البوت اللي علاش معناها زاد نحبوا اون ديسيني انه لا فوت انت تخدم بها جيومتري تحب عليها انت خاطر هي سي اون تكنيك دو كونستركسيون دونك اذا فهمت انت تعمل اللي تحب ودو بار لو موند فما برشا ناس معناها يخدموا بالفوت. Donc on vous a montré dans le lac. Donc le principe constructif c'est quoi? C'est faire un lac, travailler en opus spicatum, عند الرومان. والopus africanum موجود عند الرومان زادا انه الحيط هو اللي يهز. Donc là في اوفار la chose on n'a pas de poteau. On n'a pas de poteau. Et croyez-moi c'était difficile de le faire. On a une voûte qui fait 10 mètres de portée. Au niveau de la diagonale, je crois qu'en diagonale, on est à 11,50 mètres. On a un chaînage périphérique. Voilà, la technique de l'opus spicatum, elle est là, au niveau de technique romaine. C'est une technique même humide. Les Romains, les c'est une technique qui existe, qui permet, qui se dit renforce au niveau des appuis, les haches de ou le berry a un remplissage avec des moellons, de la maçonnerie et tout ça. Et nous, on a utilisé ça sans poteau. Donc, on porte une voûte de 11,50 mètres de diamètre, 10 mètres, il y a une flèche entre appui, sur un chaînage périphérique en béton armé, où les à la haie, 28 cm. Au niveau des appuis, des angles, on reprend les poussées, le basculement et les poussées éventuelles du chaînage par un contrefort qui est. Qui m'a fait le contrefort n'a pas uniquement un rôle esthétique, il a essentiellement un rôle mécanique. Et c'est une condition de sécurité. Le voûte interne, il est d'accord? Elle est asymétrique aussi. Je ne sais pas si vous avez remarqué qu'elle était asymétrique. Quand le voûte qui est asymétrique, c'est simple. أما كي تبدا اسيمتريك هذا تري ديفيسيل. انتم تعرفوا شويه لي فوت ولا لا؟ التربيعه لا فوت كروازي. شويه طيب فوت كروازي فوالا. Donc en fait c'est quoi? Il faut écrire sur le tableau. عندي ستيلو. En plan, ça c'est en plan. Donc une voûte croisée, je nomme avec intersection, on a un cylindre HKG ou un cylindre KKG. D'accord? En axonométrie, à peu près, ça donne ça. Donc, une voûte هذه قبلها هذه
والفوت الاخرى قبل هذه وفما اون اريت كي او نيفو دو لانترسيكسيون فوالا هذه سي لا كلي لا كروزير. احنا شنو عملنا في البروجي هذايا؟ J'aurais pu vous parler aussi du projet de la lac, Qu'est-ce qui s'est passé dans ce projet-là? On a un espace existant. Sanitaire, on l'a réaménagé. On va créer notre forum. On a un angle droit ici. Normalement, il est quel arme de voûte croisée normale. Normalement, les clés de voûte, qu'est-ce qu'on a fait? On a excentré la clé de voûte. On a créé, ça s'appelle un berceau de voûte. Ou un autre berceau de voûte. Où le quatrième berceau de voûte, il passe au-dessus de l'espace existant. Comme s'il était intégré dans la... Et ce décalage-là de 1m50 ou 1m60, ici au niveau des plans, ça a demandé un très grand travail avec l'ingénieur structure, ou mal béné encore plus. Vraiment, on apprend des choses extraordinaires, aussi bien pour l'ingénieur, même si au niveau du calcul, de la note de calcul, on est à 20% de la sollicitation de la structure. Pour arriver à 100% de sollicitation de notre structure. D'accord? Donc on est très à l'aise. Mais l'enjeu c'était quoi? C'était vraiment la géométrie. Comment on va générer une géométrie variable? Ce sont des élastiques. L'élastique pour pouvoir dégager un espace d'activité avec un coin bibliothèque, un coin jeu, un coin effectivement, donc quand un architecte fait une conception et qu'il trouve face à lui un technicien, un ingénieur et qui on peut faire des choses, on peut ouvrir de nouveaux horizons au niveau de l'architecture, au niveau de la technique, au niveau de l'ingénierie. Et c'est pour vous montrer aussi qu'on peut faire des choses. Vous allez et que la voûte aujourd'hui, c'est vraiment la voûte, c'est vraiment une géométrie très riche, variable et très très riche. Le projet Kaos, on accumule les expérimentations pour pouvoir après, in fine, le projet Kaos. Aujourd'hui, on peut aller vers un système constructif différent du système constructif de Donc, il la voûte, c'est ça. المشكلة بتاعها الفوت c'est que ديما قد تنزل عليها قد ما هي تتطور. علاش القناطر كيما الفوت كيما بالتمبري كونترا. Voilà. علاش parce que quand on travaille une structure travaille à la compression ما تخافش عليها. تنزل تزيد تتطور. المشكلة بتاعها الوحيدة هي الدز. c'est les poussées latérales. Pour les poussées latérales, il faut c'est tout. إذا واحد فهم هذا يجي يخدم بالفوت اللي يحب عليها. Il faut tout simplement savoir comment gérer les poussées intérieures. L'opusficateur اللي حكينا لكم عليه موجود في العالم الكل، موجود في تونس، موجود في توسكان، موجود في اذربيجان ايرانيا، معناها في ايران، موجود في العالم الكل. معناها كي نقولوا هذاك علاش نقول لكم احنا جدودنا nos ancêtres, tous les ancêtres, ils étaient très intelligents. Il suffit tout simplement qu'on arrive à adapter cette intelligence. Et ce sont des voûtes énormes, alors c'est du 25 mètres, 18 mètres, 43 mètres le Toscane, sans poteau, sans coffrage, sans rien du tout, n'est-ce pas, les voûtes, tout le شيء. Voilà, donc هذه لو بيس اكسبليكاتور باش نعاود نرجع لها باش تفهموها. هذه الكوب نتاع sachant qu'احنا ما عملناش المنطقه حيناك خاطر عملنا ايتود فلويد مع الانجينيور لقينا لي زوفرتور نتاعنا يزيو بور فونتيلي نو با بوزوان. On l'avait prévu معناتها في les travaux mais on l'a pas. دونك هذو لي ماتيريال اللي خدمنا بهم. حكينا لكم عليهم بكري. بكري زيد بيزي تو حنا ما خدمناش بالبيزي. هذه اللي كان يحكي لكم عليها مهدي دونك لا فوت هذه اساس ليتود ميكانيك اللي عملها الانجينيور بروفيسور ديسيس الانجينيور نتاع البروجي. والموقف اللي حكيت لكم عليه سي سا كانوا جدودنا فواره سامحوني الفواره سي كوا جدودنا اش كانوا يعملوا دونك ديما يعمل لك الفواره في معناها اعلى بلاصه في القبه خاطر الهواء مقطع في سخون يمشي يطلع للفوق دونك سا بيرمي وكانوا قبل يعملوا الموقف خاطر الموقف يزيد يعمل لابيل دير اكثر لكن حتى الفواره طلع بالدور بتاعها كانوا يعملوا فونتيلاسيون كون ابل لا فونتيلاسيون باس فونتيلاسيون باس فونتيلاسيون اوت Je te dis, c'est Dina, régénération de l'air. Moi, la question de la qualité de l'air dans les espaces.
اللي كان نحكي لكم عليه مهدي والبناي هو داير نشكره معناها ميم سي ني با لا اللي هو اسمه سالم قبع اللي معناها سان جون داير تري جون معناها يمكن قدكم اكبر منكم شويه تعلم على ابوه وصاحب صنعه بالكدا il est très intelligent c'est lui qui a fait les grandes voûtes تاع اللاك c'est lui qui a fait تاع وفار et il a eu peur في وفار على خاطر كيما قلنا ما فماش كيما في اللاك فما لي بورتيك اللي يسهلوا له في وفار البورتي تاع 11 متر خاف منها برشا et surtout la symétrie خاطر هو كيما فهمكم مهدي هو مستانس عمل له هيك تامبون منه يجبد الخزم ويبدا يطلع لكن احنا عملنا له اسيمتريك كيفاش باش يعمل اسيمتريك باش يطلع c'était très compliqué pour lui il a fallu عملنا كذبه عملنا كذبه في الكونستركسيون تاع الفوت ما بين الحاجات اللي حكينا عليهم الاول بالكل قلت لكم راهو نحبوا ساعات نعملوا ايكولوجي وساعات نلقاو روحنا فاس دي زوبستاكل شانتي بدا في جويلية 2018 احنا في بالنا باش نعملوا الشاب بالحجر اللي موجود وبالجير تاعنا الجير تاعنا تحت البرودكسيون معناها البرودكسيون تاعو في جويلية اوت سبتمبر 2018 قصت صارت له مشكله دونك فوايي كي نبداو عندنا معمل واحد كي نبدا عندنا دونك فوايي كونت اوني مربوطين بالاندستري اللي احنا موجوده دونك ما عملناهاش بالجير عملنا كان الليقه من برا بالجير هذوما لي زو بي معناها باش يهبط الماء من لي غاد فوت هذوك هما اللي يريكوبيرو لو سا سي اللي حكيت لكم عليهم رفدات دونك اللي حكيت لكم عليهم غادي هذا سي لو شيناج لاتيرال باش ما يخليش الفوت الباسكول وهذه سي لاستوس اللي عملناها سور شونتيي باش قنعنا البناء قلنا له هكا خاطر هو لازم يجبد الخزم شفتوا كيفاش يجبد الخزم هو يجبد الخزم سيمتريك هو يعرف يخدم سيمتريك سيستم دو ماياج صحيح كي تبدل له انت سيمتري دخل بعضه دونك يفاليك احنا المزيد معناتها سيتي كوا فوالا هو شنو يحب اون فا فير لو ديسان اون ديفلوبي يحبك انت تصور له هنا لاخ اللي مقابل وهنا تصور له لاخ اللي مقابل باش هو يجبد الخزم وينجم يعمل الفوت نتاعو يطلعها بالياجوره بالياجوره باغي هنا اون فاس سوف كو ايسي في السيتواسيون تاعنا هذيا سيتي ديفيرون ماشي سيمتريك فوالا اون ايتي اون سيتواسيون اسيمتريك ونحبوا نقربوا الكلي دو لا فوت لهنا اش عملنا؟ قلنا هذيا باش تجبد لهنا ما نجبدوهاش على الاخ القدامي اون فالي كري ان فو اخ اون فاس اللي باش يقرب لنا الانترسيكسيون تاع الفوت لهنا وعملنا فرد فازه اون فاس اون كري ان فو تامبون باش نجبدوا هذايا وقربنا لهنا on s'est rapproché du point théorique mais on a obtenu quand même notre vote donc c'était vraiment très difficile c'était très difficile mais c'était très intéressant donc هذه التصويره اللي حطيتوها انتوما في الافيش نتاعكم هذه هي لا فوت دونك باش تطلع دونك فوايي لي تكنيك انسيان c'est des techniques qui coûtent pas cher, qui sont très rapides. هو كجات ماشي اسيمتريك في نهار يجي نهارين ديزون يجي يطلعها. لا كومبلكسيتي نتاعها والخوف نتاع منها هو خاطرها اللي اسيمتريك وعنده بورتي كبيره ياسر في الهواء خاف. هذايا كيتوفى الفوت دونك بالفوق شفتوا كيف لا شاب دو كومبريسيون بريفو en béton de chaux ما فماش وقتها الشو معناتها فريمون فوالا هاكا لونتي شو اكستيريور مي لو شو اكستيريور ربي خلق لنا قد وقت اللي احنا باش نبداو خاطر يفالي تيرميني الشونتيي دونك خلق لنا دونك فوايي لا كولور كوم elle est belle سي لا ليقه بالجير تاعها فهمني en plus c'est ça c'est antiseptique voilà etc c'est respirant c'est voilà les ouvertures ça rappelle un petit peu l'architecture du bâti tout à l'heure mais en même temps on a un rôle les chaises sont décalées pour ventiler le bâtiment la citerne بالتكنيك تراديسيونيل تاع جربه دونك من هنا يعبوا الوحده يمشيوا ما دراوهمش لي ديسوندو فوالا سون كاستيف فوالا اي بالنسبه للريفيتمون معناتها الريفيتمون الكرلاج نسميوه احنا الكالبيناج والكرلاج عملناه on récupère les déchets de marbre ça coûte presque ما نشريوش الريفيتمون البارتير يقولوا البنايه ما نشريوش بارتير نمشيو ناخذوا gratuitement du déchet de marbre mais on joue au niveau du joint مو لو جوان باش تعملوا تمريقه بالسيمان عملوا سبيره فهمتني تصبغوا البيت الفلانيه تعملها بالسبيره مستخضره مستزرقه et tout et du coup vous récupérez donc vous valorisez des déchets et deuxièmement vous avez et économiquement c'est moins cher donc il y a plusieurs intérêts à recycler. في تونس ناسيونال
بيتر واحد فيكم باش يخدم عليه بي اف نتاعو ولا حاجه. فما لو بيرو انترناسيونال تاع الشغل يخدم على البروجي هذايا تشينيزو كنديان تاع الريسيكلاج دي ديشي دو مارب على ليشيل ناسيونال في تونس. سورتو نتاع ديشي خاطر ماك تعرف الديشي كان يقعد مشكله وكان يتلوح زاد مشكله. شو يستعملوا فيه؟ شو يستعملوا لي ديشي سا بوز ان بروبليم معناها وين تحطوا سا بوز ان بروبليم حتى كان سي دو لا بيير ولا سي كيك شوز دو بيو سورسي داكور. دونك توا كومون لو ريسيكلي الاركيتكت معليش احنا توا لي زيكول نتاعنا علاش نعملوا فيهم هكا ولا علاش نعملوا فيهم معناها كارلاج ولا معناها نعملوا فيهم جري ولا سا كوت تري تري شير معناها تشري مينيموم 25 30 وزيدوا السلعه نتاعو وزيدوا الخدمه نتاعو. احنا تشري اوام يعمل لك شانتي كامل برا والداخل ب 150 دينار جوست نتاع حق جبال وتجي تعمل كامبيلاج مزيان خاطر مش عامل سور لارتستيك. Exactement. On va vous montrer la villa qu'on fait à Tawa. Exactement. Voilà, وبالداخل اندوي او بلاتر بروجتي عندنا البلاتر بروجتي عندنا لي زابليكاتور في تونس هوزمون الحاجه الباهيه سي توا البلاتر بروجتي ماشي منيح في تونس. توا ماهوش السيد باش تقنع كليون باش يعمل بلاتر بروجتي. باش تقنعوا يعمل جير هذيك حاجه اخرى، باش تقنعوا يخدم ماتيريال اخر هذيك حاجه اخرى، اما البلاتر بروجتي معناها هوزمون C'est rentré dans les habitudes des prescripteurs. دونك هذيك القبه كيما يعملوها جرابه هما حبوا هكاكا بالنسبه للسيتيرنا. Ça c'est la citerne, donc باش تعاودوا تفهموا هذا من الفوق باش يعمل معناتها les reins de voûte, c'est ça? C'est dans les reins de voûte, عملنا لها double PVC. Ça c'est donc le revêtement, réutilisation des déchets de marbre. هذا في الوقت تاع en cours de chantier. هذا وقت اللي كمل. Ça c'est quand c'est terminé. بعد les banquettes عملناهم بالديشي تاع BTC. Donc عملناهم كلفش حطينا BTC les porteurs. حاجتك اللي باش تحط له العلاقه لا معناها باش تعمل اليوم ولا حتى شيء هذوما سي لي تابل نتاع لي شيك باش يجوا يلعبوا دونك البنات يجوا يقعدوا. بون حاجه اللي ما نجحناش فيها برشا انفان مي باسكو با لي مويان البيدجي ما يسمحش سي كان احنا حبينا الباتيمون وقت اللي يطلع بالشجره نتاعو كل مي سي سا كوت تري شير خاطر تعرفوا شجره كبيره باغ شريو زوز نخلات الباقي الكل شجره زي صغير دونك تحب شويه وقت باش mais sinon مزروع الكل. هذه الفوت من الداخل دونك سا سي لا فوت على الانتيريور. كان جينا مثلا عندنا بوسيبيليتي توا هذا اللي نعملوا باش نعملوه في دار معموره معناها الدار اللي مازلنا اون فاز دو كونسيبسيون في معموره. كان جينا عندنا بي اف او يخدم معنا ولا ستوديون ولا انجينيور راهو نعملوا لها سيميلاسيون سي سكون فا فيغ في معموره. خاطر لقينا ان انجينيور مسيو سيد كالوز بارتنير معنا في الكاتسي باش يخدم لنا المونيتورينغ تيرميك. سيدير باش يقول لنا الشباب نتاعكم باهيين نقصوا فيهم نكبروا نقلوا باش عملنا من ايتود بالضبط باش بور افوار اون تري بون تيرميسيتي على الانتيريور معناها دي باتيمون. كان جينا عندنا جي اس كان جينا عندنا الدوموتيك رانا اون ايتودي شنو تصلح الدوموتيك وقت تبدا عندك بنيه انت ديجا فيابل ما تسحقش كليماتيزور ما تسحقش شوفاج دي ماتيريال سان تزيد لها دوموتيك وقتاش باش اوبتيميزي وقت مثلا دوموتيك تبدا عندك ان تيرموستا كي كالكول وقت اللي تبدا فما برشا شمس ولا نقص تسكر شبابك وقت اللي تولي اقل شمس تحل شبابك. فهمتوا كيفاه؟ لا دوموتيك elle devient intéressante وقت la conception déjà la base de la conception elle est déjà optimisée au maximum. La domotique elle est là pour تزيد تحسن خاطر انا عندي نولي عندي كونفور معناتها تولي انا شباك وقت اللي انا يدخل لي برشا شمس وما انا حاجتي بيه وقت اللي ما عنديش شتاء ولا تولي معناها انا عندي الدوموتيك اللي لا بور ريغولي. توا فما دي تيرموستات كون يوتيليز يقول لك راهو لوميديتي طالعه راهو باش تسخن شويه راهو كذا وحتى ديكلونش لا ميكانيك. Donc c'est à ça que sert la domotique. Elle ne sert pas uniquement pour ouvrir et fermer, etc. Elle sert à ouvrir et fermer en tenant compte de certains paramètres climatologiques. Donc voilà, هذه وقت اللي دشنت الباتيمون دشن عملوا معناتها l'inauguration. Ça c'est la maison معموره اللي قاعدين en phase de conception مازال ما بنيناهاش دونك تبدا peut-être chantier يبدا je sais pas mars peut-être février mars يبدا chantier en bonne et due forme. C'est une petite maison toute simple qu'on va faire avec la BTC كلها والستركتور زاد avec un doublage BTC علاش باش ناخذ BTC de 15 pour pouvoir avoir une enceinte. donc انت من برا
مترا كان باتيمون كله بي تي سي والكليونت a accepté de soit هكاك كيما الاركتيكتور تاع ماريو بوتا un petit peu ترا كان une enceinte en BTC. Voilà, l'enceinte فيها باسيو لكن ما تراش يجي من برا. ومن الداخل فما un doublage qui va apporter les voûtes. هذا الشيناج ومن البرا كله بي تي سي ترا كان يجوا. إذا كان جينا اليوم عندنا دي سوليسيون باش نعملوا مثلا بي تي سي 22 ونجيو نوقفوا الشيناج نتاعنا مثلا على 10 ولا 7 وعندنا شطر بي تي سي اون فاساد نوقفوا فيه عليها هذه الفوت نتاعنا ونكملوا رانا نعملوا اون سول ايبيسور ما عشناش بدوز ايبيسور ما عندناش التكنيك. Vous voyez, nos préoccupations en tant qu'architectes, elles sont là, elles sont techniques. Est-ce qu'aujourd'hui, on peut créer un chaînage de 7 ou de 8 cm et donner les réglementations dans l'enrobage minimum 8, 4 et 4, 8, يقعد لي على 22 يقعدوا لي 14 سنتيمتر من هذا 8 سنتيمتر نمشي عليها الواحد في الرياج تاعي هنا في الوسط واللي 14 سنتيمتر اللي قاعد نحط فيها شطر بي تي سي ومن بعد كي نفوت الغان فوت نكمل. Ce sont des sollicitations, ce sont des questions que nous, en tout cas nous, architectes, on se pose et on a des besoins. Donc vous voyez, ديما نقعدوا ساعات فما حاجات مش نعملوها خاطر on n'a pas la technologie ou le matériau qu'il faut. كان جينا مثلا كيما نورمان فوستر، vous connaissez l'architecte Norman Foster, il est la star internationale, c'est l'architecte anglais, la star internationale qui construit le grand. لكن تعرفوا نورمان فوستر علاش غني برشا مش غني برشا من لي بروجي نتاعو. باش غني برشا من لي بروفي نتاعو. كل بروجي يعمل حاجه ما يلقاش مثلا تيب دو فير ولا تيب دو ستركتور ولا تيب واحده اللي هي تمشي مع الفكره تاع البروجي نتاعو. بانو فاساد il invente وبعد يولي يبيع تولي اندسترياليزي لابيليزي يولي يبيعها. Parce qu'il y a une industrie qui suit, qui normalement fait ce qu'on a ma famille, je me suis dit il y a de l'argent qui est mobilisé pour qu'il puisse faire. Pour ça que l'industrie est très importante. Créer l'industrie qui va avec la recherche et le développement, vraiment pas cher. بالنسبة لتونس فما un architecte اسمه منصف سويسي. ما نجمش malheureusement يعني l'industrialise البروجي نتاعو. عمل un plancher léger بالجبس. سمعتوا بيه؟ Il est excellent, il a prix de recherche en 2006. 2006, sur l'internet, donc Monsouf Suisse. Donc c'est un Tunisien qui a fait un brevet. Il a un brevet à l'échelle internationale. Il a fait un plancher. لكن نلقاش دعم باش ينجم يعمل l'industrie. قالوا اللي في الجزائر peut-être باش يحل المعمل. On ne sait pas encore. On n'est pas encore en contact avec lui. C'est le projet اللي احنا نحبوا نعملوه باش نحكي لكم عليه.